بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك. بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك. بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك. سلام تخاطاتلتي عمل مالاويت channel. فتصم سلام جيتنا المدحيناني يسوع كريستوس نعخاتكم يخون كم يعلنا. آمين. إجزاء أملاكنا كاف ساعات نمالتات أدمن النسها النهابة. أبز ألتن أبز ساعات سلزب صحنا كبر المسكانان نعيخون بار كمتي كل جزء النجبرة زي أمدي تأمر مريم كمتي كتالي النجبرة دما هذا كاب تأمر مريم وسيدنا مسيوتنا أن تحازنا أن مهارلو مدبي كم لموين إجزابير أملاك فؤاد خوينو هذا كاب تأمر مريم وسيدنا كن مهارلونا إذا تأمر مريم زي دقسيوس زتبهلا لك باباس زتحافوي نايلومي تأمر مريم ممهارك خوننا إجزابير أملاك دليلنا زلو دما أب تأمر مريم معرف أسرتو سلسة زركبي بناي عمدنا دما مبر رابعيتي تمهرتي نايدينا قدستا قدسان دنجل مريم تأمر مريم إجزابير أملاك مستيرون طوبون يقلصلنا بركت نايدينا قدستا قدسان دنجل مريم مسانا يكون بارتي تأمر مريم كم زنا بلي جمر بزعبا لدت ناي مدهاني عالم بل صلوتان بركتان مسانا نزل عالم بحقي صنيعو ينبر ناملاخ زولدت بدنجلنا سغان بدنجلنا نفسن زصنعت كبرت دينا قدست دنجل مريم زغبرتو تأمر ازيو እግዚአብሔር ንሊቀ መላእክት ገብርኤል ንጓል ጽዮን ኬትካ ንእግዚአብሔር አምናይ ባህር ወዱና ባኸ መጽዩ ኃይልሉን ዑልውን ከጽልለልኪ ዊልካ ንገራ ኢሉ ንቅዱስ ገብርኤል መልአክ ሰደዶ ይብል እዛ ተአምረ ማርያም እዚያ ቅዱስ ገብርኤል መልአክ ናበደና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም መጽዩ ካብ እግዚአብሔር አምላክ ተላእኹ ዘበሰሮ ብስራት እንሰት ነገታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አምላክ ንቅዱስ ገብርኤል መልአክ ክሰዶን ኮሎጊን ቅዱስ ገብርኤል መልአክ ካብ እግዚአብሔር አምላክ ሸሞንተ ነገራት ንደቅ ሰባት ዝጠቅም ንዴና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ዝሕጉስ ሸሞንተ ነገራት ሒዚው ወይድማ ብሸሞንተ ምክንያታት ኮይኒው ካብ እግዚአብሔር አምላክ ተሰዲዱ ሊቀ መላእክት ቅዱስ ገብርኤል መልአክ አብሳር ትጽቢትልና አንጽውዖ በቲ ንሱ ሒዝዎ ዘሎ ብስራት ሸሞንተ ነገራት ዝሓዘዩ ነይሩ ከምቲ ጌታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ አብሩባ ዮርዳኖስ ክትመቅ እንከሎ ነታ አብሩባ ዮርዳኖስ ተደርቢያ ዝነበረት ማህተም አቦና አዳም ዘሐረማ አቦና አዳም ገብሩ አዳም አገልጋሊ ዲያብሎስ ይዝብል ጽሑፍ አብሩባ ዮርዳኖስ ከይዱ ዝደምሰሳ ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ብስራት ድማ ሸሞንተ ነገራት ዝሓዘዩ ነይሩ እዚ ሸሞንተ ነገራት እዚ እተቀዳማይ ስብከት ወይድማ አቦና አዳም ክወድቅ እንከሎ ኢሉ አቀድሙ በመልአክ ሞት ናይ አዳም ይተሰቢኹ አቦና አዳም ክስሕት እንከሎ አዳና ሔዋን ክትስሕት እንከላ መልአክ መጽዩ ሞት እንታይ ዘበላ ዘበሰረ መልአክ ንብል እንከለና መልአክ ከጽልመት ማለት እዩ ስለዚህ አቦና አዳም ዝሰሓተሉ በመልአክ ከጽልመት ይነሩ እግዚአብሔር አምላክ ድማ ንቅዱስ ገብርኤል መልአክ ሰደን ኮሎ ከምቲ ትማሊ በመልአክ ከጽልመት ሞትካ ዝተሰብከ ለሞይን
بملعك برهان أبصار تثبت قدس جبريل ملعك جيرو أنت يبلالو مزعات نايد حنوتو كيف تصملو كم زعخلة زبسر بملعك جيرو سلزي ندينا حيوان مزيو ملعك تصلمت كابزا أمزيا انت حد بلعكي معرق زعبير سلتخونيو إلو انت يبلوي ندينا حيوان موت زخون السبكات انت يبليو سبيخي بمن بملعك ملعك تصلمت يلدان تصوع مالتي ديابلوس قدس جبريل دما كسددن كله بملعك مخنيات تسبيخو زنبر موتو حجوين بملعك كبرهان كم تسبكن خنقر قدس جبريل ملعك نب أدينا قدس تقدسان دنجل مريم زي اتقداماي اتكالاي موتنا بونا عدام زتفتصمه بناي ديابلوس شرحتات بناي ديابلوس شرحتات زحازه كنتو داسيني بناي ديابلوس كنتو داسي من سحيتو أدينا حيوان سحيتا بملعك تصلمت زمصا كنتو وداسي اذا سبيتي نزو كنتو وداسي تقبيلا انت يمصيا موت امصيا قدس جبريل ملعك كاب እግዚአብሔር አምላክ መጽን ኮሎ ድማ ከነቲ بديابلوس تواهبو زنبرة كنتو زخونة وداسي تهتنا زلو وداسي حقنيا زخونة وداسي حيزو نابدينا قدستا قدسان دنجل مريم مزي كنتي اتملعك تصلمت كنتو وداسي حيزو نابهيوان زمصه قدس جبريل ملعك دما تهتنا زعسولو وداسي حيزو نابدينا قدستا قدسان دنجل مريم مزي كنتي أدينا حيوان نتو كنتو دخونه وداسي تقبلا موت زمصات أدينا قدستا قدسان دنجل مريم جين نزي تهتنا زعسولو وداسي ازي نجر ازي كميلي يخون ازي سلام تازس كابيكون يخون إلا انت هبلت يبل مرمرت يبل اتقدامي تسبيتي لنجرات كي مرمرت ناب عالم انت هنسي ناب عالم موت هنسي عدينا قدستا قدسان دنجل مريم جين نزي ملعك ازي سلامتا مرميرا ناب عالم انت هنسي هوت هنسي سلازي كانت تمالي بكونت وداسي حيوان زطفات لو مدما قدس جبريل ملعك كمسر كمتصن كله تحتنا زلو وداسي حيزو حقنيا زخون وداسي حيزو نابدينا قدسان دنجل مريم مزي كانت حيوان كيمرمرت نت وداسي تستقبلته ادينا قدسان دنجل مريم جين نزنا ملعك نا قدس جبريل ملعك سلامتا انت يبيلت يبل مرمرت يبل تكالا يز نجر زي اتصالساي موت ناب عالم زمصلو مخنيات نايتا قدامي تسبيتي تزاز املاح بمتحاسينيو ادينا حيوان كابزا اومزيا ايتبلعي زبل تزاز نا እግዚአብሔር املاك بمفراسا ناب عالم انت ينصي ناب عالم موت امصي ادينا قدسان دنجل مريم دما نايز ملعك برهان تسمي زرلو قدس جبريل ملعك تزاز أملاخ بمخبارة ناب عالم انت يمسح ناب عالم هوة تمسح سلزي ناي قدس جبريل ملعك سلامتك بإግዚአብሔር أملاك كمتصين كله نتا أقدم حيوان تداقيات اللوز نبرت نخدم السيسيلو بإግዚአብሔር أملاك تلاقي خزمات كنتي نتكونتو داسي حيوان تقبيلا زودقت نهدينا قدسان دنجل مريم جنة سلامتات انت يبلو تيبل مرمرو تيبل كموين ناب عالم تأزاز بمتحس بسنكي حيوان تأزاز بمتحس ناب عالم تيمسيو ناب عالم موت مسيو أدينا قدسان دنجل مريم جن فقادنا يجزي عبير تأزازنا يجزي عبير يخونني كم تتبلني زلخاس انتاي يخون اللي بمبال تزازنا يجزي عبير بمخبار ناب عالم انتاي همسي ناب عالم هوات همسي ربعي
بتا دنجل زخونة هيوان مخنيات ناب عالم انتاي مزي ناب عالم موت مزي بتا دنجل زخونة هيوان مخنيات ناب عالم انتاي مزي ناب عالم موت مزي بتا دنجل زخونة دنجلنا نفسن دنجلنا سجان سحازت عدينا قدسة قدسان دنجل مارام دما ما يدينا هوان عداز نبر انت يبلت دم ساساتي سلازي بتا دنجل زخونت حيوان نام عالم موت مزي بتا دنجل زخونت عدينا قدسة قدسان دنجل مارام دما نام عالم هواتات نزي ملختات حيزو اجزاء قدس جبريل ملائكة بجزاء بيرزمت نبدينا قدسة قدسان دنجل مارام كمتسن كله بتي هوان دنجل خلا زمس عطو موت بأخ دنجل بأخ نتصهتين تكبلي هوات كون موت كشنافي بمبال قدس جبريل ملائك نبي متسيبل نبدينا قدسة قدسان دنجل مارام متسن مبال حمشاي ببخرو وديا ناهيوان ببخرو ودا ناهيوان اب عالم انتي نجسه موت نجسه هيوان زولدته بخرو ودا قايل ناب عالم موت زفصمه ناب عالم موت كم زتحلالف زغبره مني قايل مني بخرو ودا ناهيوان عبدنا قدسة قدسان دنجل مارام دما اتبخرو وداز خونه كريستوس عدينا هوان زي سحرة حتوس جبري أبونا أدام زتقبلو حيتات كالعالم تابلا دمسس سلازي هوان ببخرو ودا نب عالم موتانجيسا عدينا قدسة قدسان دنجل مارام دما بتو انكوز خونه ودا نب عالم نانزيا هيوت هانجيس نزي نغير زي حيزو قدوس جبريل ملائك نابدينا قدسة قدسان دنجل مارام زمص نزي بالسرعه زي نخبسري قدوس جبريل ملائك كاب سماي زورده تمبل شادو شاي اقدما هوان بمبلع مخنيات انت يمصيا موت همصيا نتا እግዚአብሔር አምላክ አይትብልዕ ያይሉ ደአዘዛ أبونا آدم أيتبلع عيالو زتأزوز تنزاز بمتحاسو بمبلعو ناب عالم انتهي متي ناب عالم موت متي قدس جبريل ملعك نزي بمبلع زترخبو موت دما እግዚአብሔር أملاك بمبلع كسرزو مخانو بمبلع كسعرو مخانو نخجلت قدس جبريل ملعك نابدينا قدسان دنجل مارام متي كاب سجا كاب نفس ووزيو زتولده جيتا كريستوس دمنا أنا نيوتنا بمبلع مخنات لنفسنا بمبلع مخنات هيوت كيب سجون دمون قريسنا أنا هيدنا سلازي أقدم علم بمبلع مخنات نموت صديفانا لو مدما علمنا بمبلع نايكيتانا مدهينا يسوع كريستوس نصوص زخانة سجون كبر زخانة دمون بموساد ناب عالم تاهيبا نا عالم هيوتيبا سلازي قدس جبريل ملعك سددن كله ناي ديابلوس شرحتات انتا اندابله انا دمسسه بسراتو ناي ديابلوس اقدمو زتطقملو شرحتات انتا اندابله انا شنفه نخمتسيو قدس جبريل ملعك نابدينا قدسة قدسان دنجل مارام زمص مبل شوعي أقدموا أبونا آدم بيز مخنيات نام نفسه انت يمسي نام نفسه موت يمسي بسنك إت أبونا آدم موت ناب سبنته موت ناب عالم يمسي نقص كريستوس دخونا جيتا يسوع كريستوس دما نقص صدق دخونا جيتا كريستوس دما ناب عالم عابز مسكال بمسكالو ناب عالم انت هيبو ناب عالم هيوت هيبو سلازي أقدمو آدم بسنكت طفينيو دقيمو دما بتاز طفا انت يبيلو جنة منجست سماي كم زملس كوين نزي بالسرعة زحاد زي نيرو ناي قدس جبريل ملعك سلامت اتي
ሻሙናይ መምጨረሽታ ድማ بسنك تمن ناب عالم انتاي مزي ناب عالم موت مزي بسنك تمن ناب عالم انتاي مزي ناب عالم موت مزي مخنياتو ديابلوس اوشت تمن حديرو ندينا هيوان بمسحاتو تمن ومسحات انتاي كونه منكب كونه سلازي اقدمو صلاعي ابونا ادم زنبره تمن نبونا ادم كاب كبرو انت كم تقبر جيرو كم الا كم سقوق جيرو قدس جبريل ملعك نزل الصراط زي زخمت انكلو دم عيلو كم تتمالي بتمن ها زي ساعتك بتمن تسعيرك زي تشنفك لو مدم عيلو بتمن ازم السل جيتا كريستوس انت تكونيها كدحني خاي ايقرم مودعنا ادم بتمن ينيرو مدحنا ادم دما بتمن كوي كما ينتلنا ابزهول كنت حدارينا اسرائيلاوان نموسى كغرو ملمون كلو نيغزابير كتصعرفون كلو اغزابير تسددلهم مرزمات زخونو اتمان سددلهم يبل زمات ما نزيهم أقدمهم يل نبونا عدا كابيد وصل السقوقيا كاب جنة السقوقيا كاب جنة السقوقو نزر زبالو على تاتمان نبونا عدا أقدمه كابيام تيولم نه كابيام تيوم نيرو كاب جنة هباري رومانيرو نيسرائيل وعندما إخزابير عملك مستقطع اتقدام يتصلعي يوم زخون نزر زبال تمن انت هبيلو ما بإسرائيل وين سدد اللهم يبل اتقدام يتصلع يوم زخونه تمن نيسرائيل وين كنكس جمريل بتحرزيل إسرائيل وين فز قبروا وتتعيسهم ناب إخزابير محرات قبرل انت كم نقبر نقرنا مسبولو إخزابير موسى ناب إخزابير مسملكته إخزابير انت يلو وعر باسرة سرحكا تمن دبر أبلا دم سق الليلو أسراز دبها تبعه لزلو نصوص زخانة إذا تمن إذا تسق لزلو على الدم مايلو دمتو كابتشاف نابتشاف دسماعي جيتانا مدهينا نيسوس كريستوس كل دين كله تأمراتاتو تمهرتاتو دينك زخانة سرح كجبرين كله كابتشاف عالم كسابتشاف عالم تيابيلو تسمعنا ما بعد شو እግዚአብሔር مبعر نزي تنقيس بزي مرزام زخونه تمن نابزي ابالله دسقل كايو تمن زي تمتل كم انت كدحني كابزي تمن از زنخسو مرزي تكبل كدحني از مثالي اتمصو زخونه تمن ابالله تسقل زلو جيتا كريستوس اسرائيل وانا ابونا ادم اتنايتن تصلاعيهم تمن زنخصم زلو دما ديابلوس سلازي ابونا ادم بزي تمن زي مستنخسه تمن حنت جاف كلا اكلاتك مزنكس نمولو اكلاتك انت يزرغح مرزو يزرغح اقدمو دما ديابلوس نبونا ادم طرعي حيطات من مسروحو اتناتو حيطات نابي تسغاغري ناولودو تسغاغر سلازي ديابلوس أبونا آدم مسنا قصة أبونا آدم كده حنا زخيل مني جيتا كريستوس سألوا عندما بتمرزم تمام مستنا خصيل ما عنده حتى ميتاميل مرزم تايب النبر كحمام ما يحوي نبر إذا تسقي لزلوا دم صبرتي